امازون دین هغه د ټولو دنیا لارجست باینګ اینڈ سیلنګ پلیټ فارم دی چې په هغه باندې انیبلرز ٹریننگز ورکي مختلف ٹریننگز ورکو منګه مردان کیمپس کے اگر ٹریننگز پرووائڈ کی گئی دا بالکل ہر یو کس کولی شی اسٹوڈنٹ تے ہغیم کولی شی یو کس تے بس صرف دمر پگا جتا پ انگلش بن لک پوئے گی ریڈ کولی شی امیزون کے اوپر کام جو ہے وہ پوری دنیا میں کافی عرصے سے ہو رہا تھا اس کو انٹروڈیوس کرنے کے لیے کافی دوسرے پلیٹ فارمز بھی پاکستان میں آئے انہوں نے بھی یہاں پہ کام کیا بٹ جو اللہ پاک نے انیبلرز کو جو رائزز دیے ہیں جو اچیومنٹس دیے ہیں بیسیکلی وہ سب اس کا سہرا جو ہے وہ ہمارے سی ای او صاحب ثاقب صاحب کو جاتا ہے کہ انہوں نے ایسے انیشیٹیوز لیے کہ جس سے ہم لوگوں کی یوتھ سب سے زیادہ جو ہے وہ ٹارگیٹڈ تھی اور اس کے بعد جو ہم لوگوں کا ایک پلان تھا کہ ایک انٹرپرینیورشپس کو لے کے آئیں گے تو وہ ایک ہم لوگ ایک جنرل بات کرنے آئے ہیں آج ہم لوگ آنے کا مقصد یہاں پہ یہ ہے کہ ہم لوگ یہاں پہ آپ کو اویئر کروائیں کہ انیبلرز کیا ہے امیزون کیا ہے ہم پاکستان میں رہ کے پاکستانی ڈیٹیلز کے اوپر لیٹس سے کہ پاکستانی پاسپورٹ کے اوپر یو ایس اے میں یو کے میں جرمنی میں تقریباً 20 انٹرنیشنل پلیٹ فارم تھے جس کے اوپر ہم بزنس کر سکتے اس دراز ہوتا امیزون ہم دے خود دراز لمیٹڈ دے تھرو پاکستان پورے بنگلہ دیش اور چائنا دا علی بابا ہب دے اور امیزون چاہ 192 کنٹریز کے ورک آؤٹ کئی اگر دا ٹولی دنیا دا ٹول نگٹ لارجسٹ سیلنگ اور بائنگ پلیٹ فارم دے امیزون صحیح دا دا انیبلرز مین موٹو سدا دا یوتھ امپاورمنٹ ٹھیک شو دا وومن امپاورمنٹ زمان چھے کم بل ونگ دے دا انیبلرز وومن امپاورمنٹ ونگ اگے کتا فیمیل پکے تا سودان اگے کے انرول کے اگے کے فری سیشنز تا اوتا ملا ویگی بسم اللہ الرحمن الرحیم زدا انیبلرز ٹرینر ایم دا مردان اور تقریبا دا دو کال نا امیزون بانے کار کوم اور دے ٹائم کے ایز اے سیلر ایم دا امیزون اور امیزون دا سنگ چھے زمان پاکستان کے دراز ڈاٹ پی کے رے خلق تے سیزونا غشتی شی پروڈکٹس غشتی شی دا شان امیزون دین واغا دا ٹولی دنیا دا لارجسٹ بائنگ اینڈ سیلنگ پلیٹ فارم دے چھے پاگے باندے انیبلرز ٹریننگز ورکی مختلف ٹریننگز ورکو منگا مردان کیمپس کے آگا ٹریننگز پرووائڈ کی گئی امیزون کے زمان خلق چھے کم دی مڈل کلاس فیملیز دی نو دوی سره دومره انویسمنٹ نه وی چې دوی خپل پروڈکٹ لانچ کیا یا خپل بزنس ودری نو دوی ته پارز خود داری ریکمینڈ کوم سم چې سٹوډنټس تی چې دوی راشي اور دوی ایز ا ورچوال اسسٹنٹ جوائن کی ایز ا ورچوال اسسٹنٹ مطلب دارے چې د کلائنٹ کم انویسٹر دے کم کس چې پیسې لګی بجټ چا سری او په یو ایس کې ناس دی او پاکستان کې ناس دی پاکستان نه بدیدا اغه اکاؤنٹ ہینڈل کای مینیج کای با اغه لپاره پروڈکٹ ګوري اغه پروڈکٹ بیا دے سورس کای د چائنا نه او په امازون باندې بوله لسٹ کیو بزنس پوله بیلډ کای او دغه باندې بدی بیا اغه کلائنٹ نه پر منت سیلری اخلی یا پرسنٹیج سره سیلری اخلی زمون خلک په دغه طریقہ بانے دے امیزون ارننگ منگل چکم کس کار کی لگا فار ایگزامپل یو ورچوئل اسسٹنٹ تے اگر مالا کار کی نوزا ورچوئل اسسٹنٹ 20-25 لاکھ روپے لاس کے خونہ ورکم اگر کو پروڈکٹ او کتو دا اگر میاش پورا شوزا اگر سیلری ورکم دا اگے نہ بعد کا اگر دا پروڈکٹ سورس کو دا چائنا نہ اگر سیمپل را والی پاکستان دا مارا کارڈ نہ بغا پیسے کٹ کی گی ٹھیک شو بیا چا اگر بلکہ 30% ایڈوانس کل پیسے ورکی چائنا تا ڈالر دی 3000 ہے کہ فار ایگزامپل 1000 ڈالر دے ایڈوانس ورک نہ بس ہمارا کارڈ نہ کٹ کی گئی بیا 70% انسپیکشن نہ بات چکم اگر پیسے ورک بس ہمارا کارڈ نہ کٹ کی گئی داسے نہ چیز تسلبا یا مطلب یو کلائنٹ پا پل وی ایلا کیش پیسے ورک کیش پکی نہیں جڑو بھی بشی ادا بشی کنا اب یا بات کہ چے امیزون یو کس صحیح پروڈکٹ چیک نہ کرے کمپٹیشن ہائی ہو دے پکے ورغ نہ کہ بیا لوسم کی دیش اول نہ خودی چے امیزون بنے بلا پروڈکٹ سیل کی گئی منگ دا سے پروڈکٹ رو باسو چے داگے کمپٹیشن کمی داگے سیل زیاد کی گئی اگر ریونیو زیادہ جوڑائی داغ نہ بعد اگر منگ دا چائنا نہ سورس کو پہ امیزون باندھے لسٹ کو دا چائنا نہ سپلائر چکم دے اگر زمنگ اگر پروڈکٹ امیزون ویئر ہاؤس تو اولی گی زمنگ پہ ویئر ہاؤس کے اگر پروڈکٹس پراتی ہوئی چکل امنگ تا یو بائی رش زمنگ اگر موبائل دے یا ہر یو پروڈکٹ ہے اگر بائی کی امیزون دا خپل ویئر ہاؤس نہ اگر پروڈکٹ را واخلی اور کسٹمر تے بائی کی تے وہی ایف بی اے فلفل بائی امیزون دغه شان منگ سلنگ کو امیزون اگر پیسے بیا زمنگ اکاؤنٹ تھا بینک اکاؤنٹ تر ہوئی زمنگ آفس خود چکم لوکل جگہ مردان دے ملکن چوک کے شاہین شاپنگ مال کے اور دسی کوئی کس آن لائن کول غوار نے انیبلرز ڈاٹ او آر جی
سلیش ٹریننگس باندھے آگا انرول کولی شی پیڈ ٹریننگس تھا کوئی اوکس طرح پیسی نہیں بھی آگوئی چرز فریز دا کول واڑم این ایبرس بھی آگوئی تھا فری ای وی ایس ورکی مطلب ویڈیو سیریز دی اور 200 پلس سکلز دی پکے داغے لنک تھے این ایبرس ڈاٹ او آر جی سلیش ای وی ایس ایک بھی وہ فارم بھی آگی باغا فارم فل کی اور آفٹر 10 ڈیز یا 12 ڈیز باغی تو تاغی پہ جی میل باندھے داغے لاگ انز اور داغی کریڈینشلز رائش ہو داغے بھی یوز کی دا بالکل ہر یوکس کولی شی اسٹوڈنٹ تھے ہر ایم کولی شی یوکس تھے بس صرف دمر پکا جتنا پہ انگلش بان لک پوئے گی ریڈ کولی شی جگہ چاہے امیزون انگلش کے دے ای میلز انگلش کے راضی تک صاحبہ یو کیس اوپن کے امیزون سر یا یو کار کے نو اگر ٹول پہ انگلش کی نو کم از کم دمر پکا چاہے انگلش لینگویج لکھ شان تک خوبی دے انسان چاہے پہ انگلش بانے کم از کم دی ریڈ کولی شی ویلی نہیں شی کچھ ریڈ کولی صحیح اور لکھ لی شی نو بس صرف دمر پورے پکا دے باقی اسٹوڈنٹ بڑا ڈر گٹ اپرچونیٹی